نوک گچین بوتگیں پنجاب ءِ سروزیر حمزہ شہباز ءَ وتی اگدہ ءِ سوگند وارتگ۔ گورنر ماڑی لاہور ءَ سوگندی مراگش برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ نون لیگ ءُ پیپلز پارٹی ءِ راہشوناں سوگندی مراگش ءَ بہر زرتگ۔ زانگ بہ بیت کہ پنجاب ءِ سروزیری ءِ واستہ پرویز الہی ءَ 186 ءُ حمزہ شہباز ءَ 179 ووٹ گپتگ۔ اسپیکر ءَ رولنگ داتگ ءُ مسلم لیگ کاف ءِ 10 ووٹ رد کتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ پیسرگیں صدر آصف علی زرداری ءَ گوں پاکستان مسلم لیگ کاف ءِ سروک چوہدری شجاعت حسین ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ ہستیں سیاسی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ آصف علی زرداری ءَ چوہدری شجاعت حسین ءِ منت گپتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ زرداری ءُ شریف مافیا ءَ وتی مڈیانی رکینگ ءِ واستہ ملک تباہ کتگ۔ ریاست ءِ ادارہ داں کدی ایشی اجازت ءَ دینت؟ مہلوک ءِ لٹ ءُ پل ءِ اجازت ءَ ہچ وڑ ءَ نہ دنت۔ اگاں مہلوک سرکار ءِ ہلاف ءَ دگانی سرا در نئیت، ملک ءَ سری لنکا ءِ وڑیں جاور ودی بنت۔ تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پاکستان تحریک انصاف ءَ ہما فیصلہ ءِ سرا شاتکامی درشان کتگ، آئی ءِ جند ءِ گٹ ءَ لوپ انت۔ ما آمید گس ءِ شرف ءَ کنیں، ما لوٹیں ایدگہ ہم آمید گسانی شرف ءَ بکناں۔ عمران خان گچینکاریاں سوبمند بوتگ، ایشی ءَ ابید ءَ الیکشن کمیشن ءَ زاہ ءُ بد کنگ ءَ انت۔ مسلم لیگ نون ءِ راہشون عطا تارڑ ءَ گوشتگ کہ آئینی بحران ودی کنوک کجام دپ ءُ آپ ءَ آمید گس ءَ شتگاں؟ آئین ءِ شکانی تشریح ءِ واستہ ابید ءِ فل بینچ جوڑ کنگ ءَ دگہ ہچ آپشن نیست۔ 25 باسک ڈی سیٹ کنگ ءُ ضمنی گچینکاری کنائینگ بوتگاں۔ گوستگیں روچ ءَ ما آئین ءُ قانون ءِ درچ ءَ سوبمند بوتگیں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسرگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ پنجاب اسمبلی ءَ گچینکاری نہ بوتگ، آئین پادمال کنگ بوتگ۔ نوں ملک زرداری ءِ سیاست ءَ سگت کت نہ کنت۔ بلوچستان ءِ شہر ہب چوکی ءَ 35 لکھ کلدار ءِ دزی کنگ بوتگ۔ ڈونگ ءَ وت ءَ ایجنسی ءِ مردم گوشتگ ءُ لوگ ءِ تہا پترتگاں ءُ لوگ ءِ دراہیں گران نیادی سامان پلتگ ءُ برتگ۔ ویل ہب ءِ دمگ جنگی خان گوٹھ، صدر تھانہ ہب ءُ سی آئی اے ہب ءِ سیمسرا پیش اتکگ۔ بلوچستان ءَ بش ءِ دومی اسپیل ءَ مزنیں کساسے ءَ تباہی کتگ۔ چرشی رد ءَ سد قیمتی جانے زیاہ بوتگ، وہدے کہ محکمہ موسمیات ءَ ہبردار کتگ کہ چہ ہور ءِ نوکیں ردے بندات بیت کنت۔ صوبہ ءِ بازیں ضلعاں ژوب، زیارت، بارکھان، لورالائی، بولان، کوہلو، قلات، خضدار، لسبیلہ، نصیر آباد، جعفر آباد ءُ سبی ءَ ترندیں ہور ءُ کور ءُ جوہاں ہاری جاور ودی بوہگ ءِ گمان پدر کنگ بوتگ۔ ضلع پنجگور ءَ گوستگیں روچ ءَ بوتگیں طوفانی ہورگواری ءَ مزنیں کساسے ءَ تباہی کتگ ءُ سئے چک آپ ءَ برتگ۔ بازیں لوگ پرشتگاں ءُ مردم بے یار ءُ مددگار پچیں آسمان ءِ چیرا کپتگاں۔ بلوچستان ءَ بوہوکیں بشی ہوراں سرجمیں صوبہ ءَ تاوان داتگ، جانی ءُ مالی تاوان ءِ حساب ءُ داد شنگ کنگ بوتگ۔ ہالانی ردا اے ہوراں صوبہ بلوچستان ءَ 99 مردم بیران بوتگ۔ نیشنل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ءِ ردا گوستگیں 24 کلاکانی نیاما نو مردم دگہ مرگ ءِ دپار جوڑ بوتگ۔ جتا جتائیں ویلاں بیران بوتگیں مردماں گیش زالبول ءُ چک ہوار انت۔ این ڈی ایم اے رپورٹ ءِ ردا بیران بوتگیں مردمانی حساب ءُ داد ءَ 39 مرد، 28 زالبول ءُ 32 زہگ ہوار انت، 57 مردم ٹپی ہم بوتگ۔ جامعہ کراچی ءَ وتکش تراک ءِ پٹ ءُ پول ءَ گیشیں گپ دیما اتکگ۔ پولیس ءِ ردا ناشرکاری ءَ ہواریں بنجاہی کمکار ملزم زیب ءِ خاکہ تیار کنگ بوتگ کہ سی ٹی ڈی ءَ سی سی ٹی وی فوٹیج ءُ چم دیستیں مردمانی کمک ءَ چہ اے خاکہ تیار کتگ۔ پولیس ربالکاری ردا وتکش تراک ءَ کارمرز بوتگیں بارود ءَ چہ چکاریں بیگ ملزم زیب ءَ جوڑ کتگ۔ و زیب دہلی کالونی ءِ جاہمنندیں ملزم ایبتان ءِ کہول ءَ گوں نندوک بوتگ۔ جمعیت علماء اسلام ءِ چیردستی ءَ خضدار ءَ ٹارگٹ کلنگ و امن و ایمنی ءِ ہرابیں جاورحال ءِ درگت ءَ روانکے کشگ بوتگ۔ راہشوناں میجر محمد رحیم ءِ سرا ارش کنوکیں ناشرکارانی دزگیری ءِ لوٹ کتگ۔ National command and operation centre, NCOC ءَ محرم الحرام ءِ واستہ ضابطہ اخلاق شنگ کتگ۔ NCOC ءِ شنگ کتگیں جارانک ءِ ردا مجلس و جلوسانی نیاما کرونا SOPs ءِ ہاسیں ہیالداری کنگ بہ بیت۔ جلوس و مجلساں ماسک و سینیٹائزر کارمرز کنگ المی انت۔ ذاکر و مجالس ءِ شرکا ءِ واستہ ویکسینیشن المی قرار دیگ بوتگ۔ ہدایت نامہ ءِ ردا مجلسانی واستہ پچیں جاہ کارمرز کنگ بہ بیت۔ کماش، زہگ و نادراہیں مردم مجلس ءَ بہر زورگ ءَ چہ پہریز بہ کناں۔ پرویز الہی ءَ پولیس ءَ پنجاب اسمبلی ءَ پترگ ءَ دارگ ءِ درخواست داتگ۔ سروزیر پنجاب ءِ واستہ تحریک انصاف ءُ کاف لیگ ءِ ہواریں امیدوار چوہدری پرویز الہی ءَ سروزیر ءِ در چنگ ءِ واستہ گچین کاری ءِ نیاما پولیس ءَ اسمبلی ہال ءَ پترگ ءَ دارگ ءِ واستہ درخواست داتگ۔ چوہدری پرویز الہی ءَ اسمبلی ہال ءَ پولیس سیکیورٹی ءِ ہلاپ سپریم کورٹ ءَ درخواست داتگ ءُ گوشتگ کہ آئی جی پنجاب ءَ حکم دیگ بہ بیت کہ ہچ پولیس کارندہ اسمبلی ہال ءَ مہ پتریت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ وفاداریاں ہرید کنگ ءِ سیاست عمران خان ءِ بیپار انت۔ پیسرگیں مزن وزیر عمران خان ءِ بیان ءِ سرا رد عمل دیان ءَ مریم اورنگزیب ءَ گوشتگ کہ 2018 ءِ سینیٹ KPK Gilgit بلتستان ءَ عمران خان ءَ ووٹ دز ءَ زر کارمرز کتگ۔ آزاد کشمیر ءُ ڈسکہ ءَ ہم عمران ووٹ دز ءَ زر کارمرز کتگ۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ جرمن وزیر خارجہ ءَ گوں فون ءِ سرا رابطہ کتگ۔ دفتر خارجہ ءِ ربالکار ءِ ردا دوہیں ہم منصباں پاک جرمن دو نیمگی سیادی ءُ خطہ ءِ جاورانی بابت ءَ ہیال ءُ لیکہ درشان کتگ۔ اے موہ ءَ وزیر خارجہ بلاول بھٹو ءَ گوشتگ کہ پاکستان ءُ جرمنی ءِ گہتریں معاشی رابطہ ہست، پاک جرمن سیادی ءَ گیش مہر ءُ محکم کنگ ءِ ضرورت۔ ملک ءِ لین ءِ شارٹ فال 4800 میگاواٹ ءَ سر۔ NTDC ءِ بنشون ءِ ردا ملک ءِ لین ءِ لوٹ 27800 ءُ پیداوار 23000 میگاواٹ انت۔ بنشون ءِ گوشگ انت کہ لیسکو ءِ لاسز فیڈرز ءَ 3 کلاک ءَ لوڈ شیڈنگ برجاہ انت۔ بنشون ءِ ردا گڈو پاور پلانٹ ءِ دو یونٹس ءَ لین بحال کنگ بوتگ، بلے پلانٹ ءَ 247 میگاواٹ ءِ یک یونٹے انگت ءَ دبند انت۔ چینی سفارتخانہ ءَ چارشنبے ءِ روچ ءَ قلعہ سیف اللہ ءَ ہور ءَ چہ اثرمندیں کہول ءَ امدادی سامان داتگ۔ فرینڈز آف چائنا فارم ءِ چیئرمین بایزید خان قاسی ءُ بلوچستان ءِ تہی کارانی وزیر ملک عنایت خان قاسی ءَ چینی سفارتخانہ ءِ نیمگ ءَ چہ رستگیں سامان بہر ءُ بانگ کتگ۔ فرینڈز آف چائنا فارم ءِ چیئرمین بایزید خان قاسی ءَ قلعہ سیف اللہ ءِ مہلوک ءِ کمک کنگ ءِ سرا چینی واکدارانی منت گپتگ ءُ گوشتگ کہ ہور ءَ بلوچستان ءِ مردم باز تکانسر کتگ انت۔ ترکیہ ءَ عراق ءِ نیمگ ءَ آئی ءِ صوبہ دہوک ءَ راکٹ ارش کنگ ءِ بہتام رد کتگ۔ گوستگیں روچ ءَ عراق ءُ ترکیہ ءِ نیاما کردستان ریجن ءِ شہر زاخو ءِ ریزورٹ ارش ءَ ہشت مردم بیران، 23 ٹپی بوتگ۔ درملکی ہال رسانکی رپورٹ ءِ ردا عراق ءَ ارش ءِ بہتام ترکی ءِ سرا جتگ۔ ترک سفیر لوٹائینگ ءُ ارش ءِ سرا زہرشانی درشان کنگ بوتگ۔ عراق ءِ مزن وزیر مصطفی الخادمی ءَ وتی یک بیانے ءَ گوشتگ کہ ترک فوجیاں عراق ءِ وت واکی ءِ ہلاف ورزی کتگ، وہدے کہ صدر برہم صالح ءَ ہم ارش ءَ بژن درشان کتگ۔ ملک ءَ ڈالر ءِ نہاد ءِ برز بال کنگ ءِ رد یکشل ءَ برجاہ۔ انٹر بینک ءَ ڈالر گیش گران بوہگ ءَ رند 228 کلدار ءَ سر۔ انٹر بینک ءَ مروچی ڈالر 1 کلدار 19 پیسہ گران بوتگ۔ دومی نیمگ ءَ پاکستان اسٹاک ایکسچینج، PSX ءَ مروچی کاروبار جہل بوتگ۔ ایشیا کپ 2022 ءِ بندات بوگ ءِ درگت ءَ ہندوستان ءِ کرکٹ بورڈ ءِ صدر سارو گنگولی ءَ دعویٰ کتگ کہ ٹورنامنٹ سری لنکا ءِ بدل ءَ نوں متحدہ عرب امارات ءَ بیت۔ زانگ بہ بیت کہ بھارتی بورڈ ءِ صدر ءَ یک رندے پدا ایشین کرکٹ کونسل ءِ جار جنگ ءَ پیسرا وتی نیمگ ءَ چہ ایونٹ ءِ بابت ءَ گپ جتگ ءُ اعلان کتگ کہ ایونٹ یو اے ای ءَ بیت۔